اے پار تساں تکنے ہوسو، تساں کی نظر اچھنی ہوسی ہے جی لکھیا روڈ۔ تے اج اساں جیہڑے جاساں جی، او وی اسے روڈا پر جاساں۔ ادھر کیاں نہ جانے، بنی سائیڈ ساروں؟ اے تھوڑا شارٹ پینا نا، اس واسطے ادھر جانا۔ اچھا، اے شارٹ پینا۔ تے چیک کرانے جی، لکھیا روڈا پر کتنے لکھ روپیے خرچ ہوئے۔ لکھیا روڈا نے کیا ہی باتاں جی، کیا ہی باتاں۔ اے تک بنتی نے پلی تازی تازی، نویں نویں، کیونکہ اس پلی نے اگے راہ بند سی تے انہاں جا راہ کڈیا نی، پھیری توڑی تے کڈیا نے۔ باقی اگر تساں کی اتھے ہی مین اگر ایک چیز چیک کراں جی، او مین چیز ہے نا جی، او تساں کی دندی وغیرہ نظر اچھنی ہوسی ہے۔ دندی تساں تکو جی کتنی اچی ہے، اس نی کٹائی وغیرہ کیتی ہے، تے روڈ جیہڑی آندی رہی بالکل زمین برابر آندی رہی۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی، او موجود ہاں زمان چوک ڈڈیال۔ تے باقی تساں تکو جی زمان چوک نا ویو ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ جھڑ چڑھے ہوئے ہلکے ہلکے، سورج جیہڑا ہے جی او وی نکلتا ہویا۔ یعنی کہ اج موسم ہے جی او جھڑاں آلا۔ عوام آئی رہی ہے، جائی رہی ہے، اے تساں تکنے سو گڈی کھلتی ہے۔ ساڑے مانے سپیشل اے بندہ ہن تکنے ہے کون ہے، کوئی برٹش تاں نہیں بندہ آئی گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ٹھیک ہے؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شکل کوئی تساں تکی وی لگنی ہے۔ بس اے لنگنے پلنگنے کوئی اتفاق ہویا سی نا۔ لنگنے پلنگنے؟ لنگنے پلنگنے ادھر ادھر جانے ہیں۔ ہاں۔ اور سناؤ؟ اللہ نا شکر۔ ادھر کھا رہے ہیں، ڈاکٹر کول آئے ہوئے ہو؟ میں تساں کول آیا سا، اتھا تکیا تساں ہے کون سو ہے؟ میں کیا ڈاکٹر گیا سا۔ اچھا، تساں کیا گئے سو ہے؟ بڑا سوٹ شوٹ پایا ہونے۔ ہاں، سکولاں نے وردیاں نا۔ سکولاں نی وردیاں، ہاں۔ سکول دا نہیں داخل ہوئی گئے؟ داخل ہوئی گئے۔ کتنی چ داخل ہوئے ہو؟ نویں۔ نویں چ؟ نویں نے پیپر ہی شروع ہوئے تے؟ ہاں، نویں نے پیپر شروع ہوئے تے میں بھی شروع ہویا۔ سب شروع ہوئے ہو؟ میں پیپر گھننا لگا۔ واہ جی واہ۔ تو ہن کدھر تیاری ہے؟ ہن جناب کوئی سودا پترا تھوڑا جہا گھننا، روزے نا تے چاہنے تے کچھ گھننا تے مڑی۔ مین کے ٹائم کونی ہے، گھر ہی جاسو ہے۔ ہن سیدھے گھر۔ ہاں۔ روزے پورے پورے نا؟ پورے پورے انشاءاللہ، 10 روزے گزری گئے، نٹھا جانے۔ ہاں، پتہ ہی کون لگا، پتہ ہی نہیں لگا۔ بس ماشاءاللہ۔ سوہنے رب نا کرم ہے نا۔ اللہ تساں کی اسا توفیق دے رکھے اور رکھنے نی۔ آمین۔ باقی چاچے شاہ جنہاں نال گپ ہوئی جی، کافی ٹائم بعد گپ ہوئی ہے، تقریباً کوئی 10 دیہاڑیاں بعد۔ باقی اے جیہڑے چاچا ملے نے جی، اے کتھا ملے جی؟ اے وی ملے کتھا لکھیا روڈ ہے۔ اے پار تساں تکنے ہوسو، تساں کی نظر اچھنی ہوسی ہے جی لکھیا روڈ۔ تے اج اساں جیہڑے جاساں جی، او وی اسے روڈا پر جاساں جی، لکھیا روڈ پر، کیونکہ اتھا ہویا سی اے روڈا نا کم شروع۔ تے اساں لیٹ ہی ہوئی گئے ہاں، کیونکہ جسے کم شروع ہویا نا، اس ویلے اساں ستے، اساں جاگے ہاں لیٹ۔ جسے جاگے ہاں تے روڈا نا کم جیہڑا ہے جی، او ہوئی گیا کمپلیٹ۔ باقی جلنے آں، تکنے آں سسٹم کیا۔ اے جی روڈ بنتی ہے جی، او کارپیٹ روڈ بنتی ہے، کنکریٹ روڈ نہیں بنتی ہے۔ اس طرح تساں ویو تکی سکنے ہو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت روڈ لگی رہی ہے۔ ہن میں بندہ جیہڑا ہے جی دستی پہنچی جاسی ہے۔ اسی کی بریک بھی نہیں لگن گیا۔ کارپیٹ روڈ پر ہونا سی کہ اس پر تھوڑی بریک شریک لگنی سی، پر اس پر ہے کہ بریک شریک نہیں لگن گیا۔ تساں اکھاں نٹیاں والا جاسو ہے، اے نہ کوئی زیادہ ہی گل چلے جاؤ۔ تے اتھوں انہاں نے کوئی بائی پاس بھی بنتا ہے، رٹے سوں زمان چوک، باہروں باہر کوئی بندہ اچھنا چاہے، او اتھوں اچھی بھی سکنا ہے جی۔ باقی اے جیہڑی روڈ ہے جی، بالکل شفیع ہسپتال نال ہے جی۔ اتھوں اے گزری نا اگے جانی ہے بائی پاس رٹے آلی سائیڈ۔ اے جدھروں پاپا ہور آئے ہون، پاپا تساں تکو ہے کیہڑی سائیڈ جانا ہے، ادھر جانا ہے یا ادھر جانا ہے، ادھر جاسنا جی۔ تے اے پاپا جائی رہے لکھیا روڈ پر، ایہہ گل ہے جی، لکھیا روڈ پر جاسو۔ تے کدھر جانا تساں؟ رٹے جانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے؟ عاصم ناں ہے ماڑا۔ تے رٹے سوں؟ جی، جی۔ تے ادھر کیاں نہ جانے، بنی سائیڈ ساروں؟ اے تھوڑا شارٹ پینا نا، اس واسطے ادھر جانا ہے۔ اچھا، اے شارٹ پینا۔ کتنے منٹ گھٹی جانے؟ کوئی 2، 4، 5 منٹ گھٹی جانے۔ 2، 4 منٹ گھٹی جانے۔ اے کہ رشے بندہ پھسنا نہیں ہے۔ ہاں، بالکل۔ ادھر تھوڑا سنگل روڈ ہے، رش کوئی نہیں۔ ادھر رش ہے تھوڑا جہا، ادھر تھوڑا جلدی پہنچ۔ اے پہلے بھی بائی پاس ہے سی یا ہنے ہویا؟ نہیں، پہلے بھی امتیاز ہے، لیکن روڈ پکی ہن ہوئی، پہلے کچی سی۔ پہلے کچی سی، ہاں۔ ہن تے کارپیٹ بنی گیا۔ ہاں، ہن تے کارپیٹ۔ توڑ توڑ بنی گئی۔ زبردست۔ ہاں۔ مکمل روڈ بنی گئی ہے۔ ہاں جی، مکمل۔ چلو، اے ٹھیک ہوئی گیا جی، تساں نیاں پریشانیاں جیہڑیاں ہن نا، او ختم ہوئی گئیاں۔ ختم ہوئی گئیاں۔ اگے دھوڑ کھکل تے کافی ہونی سی، ہاں۔ تساں نا کیا نام ہے؟ ماڑا راشد۔ راشد نام، اچھا۔ جی۔ ٹھیک، ٹھیک۔ ہن میں دھوڑ کھکل تے گھٹی گئی ہوسی نا۔ ہاں جی، ہاں جی، ہن تاں صحیح زبردست ہوئی گئی نا۔ آنے اکھاں نٹی تے بندہ اتھوں جانا ہے۔ ہاں، بالکل۔ تے کھولا تے رٹا پہنچیا ہونا۔ ٹھیک ہے، جان دیو۔ ماشاءاللہ، اے پاپے نال گپ ہوئی گئی۔ ہن اساں پاپے نال جسے لکھیا روڈا تے چیک کرانے آں جی، لکھیا روڈا پر کتنے لکھ روپیے خرچ ہوئے۔ اے تساں تکو جی لکھیا روڈا بکری بھی موجاں کری رہی ہے۔ بینی جیہڑی آ او کچی روڈا پر بینی ہے، پکی پر نہیں بینی ہے۔ اے بھی سونے والی ہے ماشاءاللہ، جس نی ہے جی اللہ نصیب کرے۔ تے باقی اساں جلنے آں اسے روڈا پر۔ میں آخنا بکری چلو بہی جائے کارپیٹ روڈا پر، کیونکہ اتھا جیہڑا رش ہونا جی او تھوڑا گھٹ ہونا، زیادہ نہیں ہونا ہے۔ تے باقی تساں تکو جی روڈ، روڈاں نے سائیڈاں پر مٹی شٹی بھی نہ بائی ہوئی ہے تاکہ لک وغیرہ پٹن نہ ہویا جی۔ ویسے اتھے انہاں کی بانی چاہینی سی کنکریٹ وغیرہ۔ او ہن عیدی بعد بانے یا کیہڑا بانے، او پتہ نہیں پیسی یا نہ پیسی، حالات تاں کون دسنے، کیونکہ انہاں مٹی شٹی بائی ہوئی ہے پہلے، او بانی سی نا، اگر انہاں دیہاڑیاں چ بائی رہن وار۔ ماشاءاللہ ہن ساڑا سفر شروع ہوئی گیا جی کارپٹ روڈا پر، یعنی کہ لکھیا روڈا پر ساڑا سفر شروع ہوئی گیا جی۔ لکھیا روڈا نے کیا ہی باتاں جی، کیا ہی باتاں جی، ماشاءاللہ۔ نال تساں ایریا وی تکو، بہت ہی خوبصورت ایریا، ادھر یو کے والے نے کار، ادھر یو کے والے نے کار، نال ہی اے تک بنتی نے پلی تازی تازی، نویں نویں، کیونکہ اس پلی نے اگے راہ بند سی تے انہاں جا راہ کڈیا نہیں، پھیری توڑی تے کڈیا نے۔ ادھر جائی پھرنا تے پھر اتھوں جائی نا نکلنا جی اگلی سائیڈ۔ اے تک انہاں جمپ بنایا عوام واسطے۔ اتھا ماڑے لئی پلی نی ضرورت ہے، ہن پلی جیڑی کرسن نا جی، او اتھوں کرسن ہے۔ اگے بو پھیری توڑی تے کڈی رکھے، پانی جا ساڑا لگنا، اسے ایریا ہی لگنا۔ تے نال ہی تساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت یو کے والے نے کار، کیا ہی بات ہے جی یو کے والے نے گھراں نی۔ پچھے وی عوام آئی رہی ہے تے اگے وی عوام جائی رہی ہے جی۔ میں پھنسی گیا عوام نے سینٹر وچ۔ کیا کریے، کیا کریے؟ تے باقی نال ہی تساں تکنے ہوسو جی، انہاں نالیاں شالیاں وی بنائیاں تاکہ پانی نی جیڑی نکاسی ہے جی، او اتھوں ہوئی جائے۔ تے باقی تساں تکنے ہوسو نال اتھا بنی ہوئی ہے جی، زیر تعمیر مسجد سیدنا ابو بکر صدیق۔ یعنی کہ اتھا مسجداں نی جیڑی تعمیر ہے نا جی، او وی جاری ہے، انہاں نا کم شم وی جیڑا ہے جی، او ہوئی رہیا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتھا ہن سکول بنی گیا تے میں کم وی سدھا ہوئی جاسی۔ باقی تساں تکنے ہوسو نیچے تساں کی نظر اچھنی ہوسی ہے جی آبادی۔ اتھا آبادی جیڑی ہے جی، او بہت ہی گنجان آباد آبادی ہے۔ تے اے دیکھو تساں، اتھوں انہاں پٹی سی ہے، روڈ مندری کیتی سی ہے، تے پھر وی راہ انہاں بند ہوئی گیا سی ہے۔ تے اے پاپا ہور جائی رہے پھرنے ترنے واسطے اس روڈا پر۔ پاپا پھری تری تے اس نال تے پھر انہاں گپ شپ لاساں۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ اے تساں تکو جی بہت ہی خوبصورت خوبصورت کار، ویو پوائنٹ جیڑا جی او اپر تساں کی نظر اچھنا ہوسی ہے ٹینکی۔ اے پاپا ہور بیٹھے انجوائے کری رہے، بکریاں شکریاں چرائی رہے۔ واہ جی واہ، کیا ہی بات ہے۔ اے ساڑے چاچا ہور لگے اچھنے۔ ہارن وی مارے نے، آنے سائیڈ پر جا، روڈا وچ نہ آ۔ تے باقی تساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت یو کے والے نے کار۔ اے دا وی یو کے والے نے کار ہے جی، او دا پار وی یو کے والے نے کار ہے۔ تے اس روڈا پر آیا تے میں اتھے بسنے آلیاں نی موجاں ہوئی گیاں جی۔ یہ ہے جی روڈ، او وی جتھا آبادی گھٹ ہے، اتنی آبادی وی نہیں ہے۔ آبادی جیڑی ہے جو او اگے لگسی ہے رٹے آلی سائیڈ ساروں، اگوں پچھوں لگسی ہے، ہور ایریا نی لگسی ہے، تاں پھر انہاں نا کم جیڑا ہے جو او سدھا ہوئی جاسی ہے۔ باقی ماشاءاللہ تساں تکنا جی، ہور تساں کی اتھے یو کے والے کار نظر آئی رہے سن۔ کچھ یو کے والے کار جیڑے ہیں جی اتھے تعمیر ہوئی رہے، تے کچھ جیڑے کار ہیں جی او آلریڈی اتھے تعمیر ہوئے، چواڑے چڑھے ہوئے، کوٹھیاں بنتیاں ہوئیاں، تے اے کچھ نویں پلاٹ وی بنی رہے۔ ہن ظاہر ہے کارپٹ روڈ بنی گیا تے اس علاقے نی، اس ایریا نی ویلیو جیڑی ہے جی او زیادہ بدھی گئی ہے۔ اے جیڑی روڈ نکلی نا جی اچھی تے اے اتھوں رٹے سوں نکلنی ہے جی، تساں کی پار نظر اچھنا ہوسی سروس سٹیشن، تے باقی پار تساں تکو ایریا۔ نال ہی تساں کی تمبو وغیرہ نظر آئی رہیا ہوسی ہے۔ اے تمبو جیڑا ہے جی، اے چنگی آلیاں نے، ظاہر ہے ہن اے روڈ بنی گئی ہے۔ جیڑی عوام ہے نا جی، او اتھوں ہی نکلی تے جائی سکنی ہے اگے پچھے۔ ظاہر ہے پھر نا چنگی جیڑی آندی نا جی، او پچھے آندی ہے۔ پاویں ادھروں تساں جاؤ تے پاویں ادھروں جاؤ، چنگی دے تے ہی جاسو ہے، شاید تساں جانو گے۔ تے باقی او پار تساں کی ایریا نظر آئی رہیا ہوسی ہے، او ایریا جیڑا ہے نا جی، او ہے رٹے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تساں تکو اس ویلے اساں مندری جگہ کھلتے ہیں، ذرا اس طرح ایریا تے نظر نہیں اچھن گیا، تے باقی تساں تکو پاپا باہروں باہر جائی رہے جی، مڑی تے نیچے، کیونکہ اگر وچوں جانا سن تے پھر ذرا اتھے پھنسی جانا رشے وچ، تے اس وجہ سے او باہروں آئے تے 2 منٹ لگے یا 1.5 منٹ لگا تے توڑ اتھے پہنچی ہے۔ اگر وچوں جانا سن تقریباً 10 منٹ لگی جانا انہاں کی اتھے تک پہنچنے کی۔ باقی اگر تساں کی اتھے ہی مین اگر ایک چیز چیک کراں جی، او مین چیز ہے نا جی، او تساں کی دندی وغیرہ نظر اچھنی ہوسی ہے۔ دندی تساں تکو جی کتنی اچی ہے، اس نی کٹائی وغیرہ کیتی ہے، تے روڈ جیڑی آندی رہے بالکل زمین نے برابر آندی رہے، اس روڈا نے برابر آندی رہے، تاکہ جیڑا ہے جی او نہ اونچائی رہے تے نہ ہی ڈھلائی رہے، تے عوام نسی نس جائے۔ ایسا پاپا ہور جائی رہے جی، اس نٹھی وی جانی ہوئے۔ ماشاءاللہ، تساں تکنے سو ہلکی جی اتھے چڑھائی ہے۔ تے باقی جیڑی مین چڑھائی ہے جی، او انہاں کٹائی اوڑی ہے اس پہاڑی کی۔ کٹی تے اگر اے پہاڑی اتھے ہی رہنی سی تاں پھر تساں تکو کی ہویا، چڑھائی اس نی کتنی ہویا۔ اے ساری انہاں پہاڑی کٹی ہے، اور باقی جتھا جتھا انہاں نی کٹائی کی ضرورت سی، اتھوں انہاں کٹائی کیتی ہے۔ اس نی چڑھائی تے ڈھلائی جیڑی ہے نا جی، او انہاں کٹائی ہے۔ ہن عوام جیڑی ہے نا جی، او تھوڑے ٹائم وچ زیادہ سفر کری سکنی ہے۔ اگر اے کھڑنے سن اپروں، پھر پہلے اوپر چڑھن والا، پھر نیچے اچھن والا، تے نہ بریکاں لگان والا، تے نال موٹر سائیکلاں نی جیڑی ہے نا جی، او وی انجن پھٹیا ہے۔ تے ظاہر ہے انہاں ہن کٹائی وغیرہ کیتی ہے، تے روڈ نا جا سفر ہے جو او کٹی گیا۔ ہن تساں تکی سکنے ہو، عوام اتھے کسے نسو نس جائی سکنی ہے، نہ ریس دینے نی ضرورت ہے تے نہ کچھ۔ جی ماڑے دوستو، او پہاڑی تاں تساں کی دسی ہے جس نی کٹائی ہوئی ہے، اس تو تھوڑے جے اگے اچھو ہے۔ اتھا وی تساں تکو جی، اتھا پہاڑیاں نی کتنی کٹائی ہوئی ہے، ادھر وی پہاڑی انہاں کٹی ہے تے ادھر وی پہاڑی کٹی ہے، تے زمین نے برابر انہاں روڈ آندی ہے، عوام نے فائدے نے مانیا۔ ظاہر ہے اگر پہاڑی نی کٹائی نہ کرنا سن تاں جی اتھا جی چڑھائی ہونی سی نا، تاں او بہت ہی زیادہ ہونی سی ہے۔ پہلے اوپر چڑھو ہے، پھر بن لو ہے، پھر انہاں کٹائی وغیرہ کیتی ہے تاکہ روڈ جیڑا ہے جی او لیول ہوئی جائے، تے عوام نی چڑھائی اپر نہ چڑھے تے نہ ہی ڈھلائی چڑھے۔ باقی اساں تکنے سو جسا بارش ہونی ہے تو اس تو بعد اساں تکو ہے، اے جیڑی زمین ہے جی، اے ٹرسی وی ہے۔ اساں تکنے سو اس نے وچ نالیاں شالیاں پئی گیاں، پانیاں نے جیڑے ہے جی او نشانات پئی گئے۔ تے اے ویکھو تساں، پانی آپو اتھا راہ بنانا پیا تے کس رڑنا جانا پیا۔ تے او تے اگے تساں تکنے سو ہے، اتھا جیڑی زمین ہے جی او ٹری ہے، ذرا بارش ہوئی ہے، زمین نرم ہوئی ہے تے او کسی ٹنی بن آئی گئی ہے۔ جسا انہاں اس نی کٹائی کیتی سی، چاہیے نہ سی کہ اس نے سائیڈاں جیڑی ہے جی او سیفٹی بنانا تاکہ جیڑی ہے جی زمین او ٹرے نہ۔ تے باقی اساں تکنے سو اتھا مٹی آلی روڈ تے اے بٹیاں آلی روڈ تے عوام ہے، اساں تکو اتھا نسو نس جائی رہی ہے جی۔ اپنے گھراں وچ تے اپنے بازاراں وچ تے اپنے علاقے وچ جدھر انہاں جانا ہے۔ تے باقی آدھا ہی روڈا اساں تکو پاپے اتھا کھیڈی رہے، انجوائے کری رہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے باقی او پار اساں تکنے سو اساں کی اتھا نظر اچھنی ہوسی ہے جی آبادی۔ اے جیڑی آبادی ہے جی، اے ساڑی شیخ برادری ہے، انہاں نی آبادی ہے۔ کافی اساں اتھا مکان وغیرہ تکنے سو، اے جیڑے مکان ہیں جی، او سارے کچے پکے نہیں ہے، جسا پٹنا چاہن تے اے پٹی تے اگے پچھے کھڑی سکنے۔ او آبادی اساں کی وچ نظر اچھنی ہوسی ہے نیچے، باقی او پار اساں تکو ہے تے اے جا ایریا ہے جی، اے رٹے نا ایریا۔ ادھر اساں ادھر پھرو تے اے بٹھروئی نا ایریا ہے۔ ماشاءاللہ اساں تکو نکے وی نال روڈا کھیڈی رہے کتے نے بچیاں نال۔ واہ جی واہ۔ جی ماڑے دوستو، اج تساں ویڈیو تکی ہوسی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اج نی جیڑی ویڈیو ہے سی نا جی، او سی ہے لکھیا روڈ اور اس پر کتنے لکھ لگے اس پر سی ہے۔ تے روڈ تساں تکی ہے جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت روڈ بنتی ہے۔ اے روڈ جیڑی ہے سی جی، او کارپیٹ روڈ سی ہے، یعنی کہ بغیر بریکاں والی روڈ سی ہے، جتھا بریکاں نہیں لگنیاں۔ تے ہن اساں کی ساں اجازت، تے بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔